ujeedka looga jeedaa waxa weeyaan waa ashaaciro iyo maaturidiya ayuu oranaya. Dee intii kalena lagama saarin meesha oo iyaguna caqiidada aaminsan ee intii caqiidada la qabtana culamada islaamku dariiqan ayay mareen uu maray alimaam abulxasan alashcari calayhi raxmatullah. In badan ayay tilmaamayaan marka ahlulcilmigu axbaabilkiraam waqtiga ayaan iyo ogolaanayne inaan soo xigto xufaadda aqwaashoodii, in badan ayay tilmaamayaan in ahlusunnati waaljamaaca ay yihiin saddex qaybood ayay ku tilmaamaan qoryahan ahluxadiidka ah asariyada la yidhaahdo oo imaamu axmed bin xambal uu imaamka u yahay, iyo ashcariya iyo maaturidiya ayuu ku tilmaamayaa imaamka weyne xambaliga ee la yidhaahdo asafariini kitaabkiisa labaan culanbaar bahiya ayuu kusoo qaadanayaasna. Sidoo kale waxaan rabaa inaan kusoo khatimo faqiihii weynaa ee shaaficiga ahaa mujadadkii qarnigii tobnaad ibnu xajar alhaytami ayaa la weydiiyey oo waxaa la yidhi waxaad ka warrantaa abulxasan alashcari sheekha la yidhaahdo iyo abubakar albaqilaani iyo ibnu furak iyo imaamu alxarameyn iyo ragga lamidka ah oo madhabta imaam abulxasan alashcari qaaday, bal raggaas ka warran baa la yidhi. Wuxuu ku jawaabay ibnu xajar alhaytami sida kitaabkiisa fataawiga ku sugan, wuxuu yidhi huma aimatu ddiini wa fuxuulu culamaai lmuslimiina fayajibu liqtidaau bihim liqiyaamihim binusrati shariicati wa idaaxi lmushkilaat. Waa imaamyaalkii diinta buu yidhi, waa raggii culamaa alislaam madaxda u ahaa, waa kuwa in lagu daydaahi ay waajibka tahay, maxaa yeelay waxay u istaageen shariicada maxamediyada inay u gargaaraan oo ay bidcooyinka ka difaacaan ayay u istaageen. Ragga in lagu daydaahi ay waajibka tahay weeyaan. Waxay kaloo u istaageen buu yidhi waraddi shubahi ahli zayqi, bidcooyinka shubhooyinkoodii in la radiyo bannaanka loo tuuro waxyaabaha ay dadku ku waswaasiyaan ayay u istaageen buu yidhi. Waa kuwa rabbi subxaanahu wa tacaala waxa u waajibay iyo waxa u bannaan iyo waxa ka mustaxiilka dadka u caddeeyey. walwaajibu alictiraafu bifadli ulaa'ika alaa'imati almadkuuriina fi su'aal, waxaana waajiba buu yidhi in la qiro fadliga ay leeyihiin imaamyaalka iyaga oo lasoo sheegay ee abulxasan alashcari iyo abubakar albaqilaani iyo ibnu furak iyo imaamu alxarameyn iyo imaamyaalka kale ee lamidka ah ee ashaacirada ah. Wuu sii waday oo wuxuu yidhi falaa yactaqidu dalaalatahum ilaa axmaqu jaahilun aw mubtadicun zaa'iqun can ilxaq walaa yasubuhum ilaa faasiq. Wuxuu yidhi imaamyaalkaa sida in ay baadi ku sugan yihiin ama caqiido xumo ma aamino oo ma ictiqaadiyo ilaa axmaqu jaahilun, ruux dabbaal oo jaahila maahane oo aan taariikhda iyo diinta islaamka aan ka warqabin waa kuwa hadda joogo kale, qof aan sidaas ahayn ma aamino buu yidhi, caqiido xumo uma aamino. aw mubtadicun zaa'iqun can ilxaq, amase ruux bidciyo oo xaqa ka leexday maahane, qof kale wax kama sheegay imaamyaalkaas. walaa yasubuhum ilaa faasiq, ruux faasiqa maahane, ruux kana macaayo oo maaf la gaadeeya ayuu yidhi. Wuxuu yidhi fayanbaqii tafsiiru aljaahil, waxaa waajib noqonaysaa ruuxa jaahilka in wax la baro asaga la toosiyo oo looga warbixiya imaamyaalkani wixii ay ahaadeen. wa taadiibu alfaasiq, midka faasiqa ah ayaga caayayana in la adbiyo la tacsiiro ayaa waajib noqonaysa buu yidhi, aalaabta fiican la baro oo la yidhaahdo faasiq yahow arrimahaas faraha kala bax. waistitaabatu lmubtadic, iyo kan bidciga inta uba la weydiiyo la yidhaahdo caqiida xumadaas ilaahay uga laabo subxaanahu wa tacaala, oo ma dambayaan caqiida xumadaas lagugu arkin. idan wuxuu noo caddaynayaa qawlkaas faqiiha weyn ee ibnu xajar alhaytami dadka wax ka sheega imaamyaalka yacni caqaa'idka imaamyaalka ashaacirada in ay yihiin dad ama bidcah ama dabaallaah oo aan caqli lahayn ama fasaqaho ilaahay daacadiisa ka baxay. maxaa yeelay wuxuu imaamku sidaas u leeyahay muxadisiintii caalamka soo martay iyo raggii mufasiriinta ahaa iyo raggii fuqahada ahaa dhammaantood caqiidada ay qaateen waa caqiidatu ahli sunnati waaljamaaca alashaacira waalmaaturidiya. waxaa ka mid ahaa axbaabilkiraam imaamyaalkii haddii aynu eegno xagga mufasiriinta culammadii tafsiirka caanka ku ahayd ee kitaabahooda tafaasiirta ay noo yaallaan dhammaantood ashaacira iyo maaturidiya ayay ahaayeen. waxaa ka mid a imaamka weyn ee la yidhahdo alimaam alqurdubi ee kitaabka aljaamic iyo axkaam alqur'aan tafsiirka weyn oo cajabta badan iskale. waxaa ka mid a xaafidka mufasirka ee xaafid ibnu kathiir oo asna sida la caddeeyey oo xaafidku uu kusoo guuriray adwarulkaamina asagoo ahaa oo sheegtay inuu yahay ashcari oo caqiidadaas u haysto waa xaafid ibnu kathiir. waxaa sidaas oo kale kitaabka la yidhaahdo addaaris
في تاريخ المدارس وحمام النعيم وسكنه هي اصلا سلاه صعدين يا ابن كثير انه اشعري كذلك وحا عدين يا انه اشعري هاي ابن كثير او بالعيك هذا يسكن دجيان وحو الشيخ كان نقضي دار الحديث الاشرفيه ذات الارهي او روح اشعري ما انا روح كان الشيخ كان نقضي مع الاغرين ومركي الوقفة ييبا وحاب الله وقفي روح الدار طايلة دار الحديث الأشرفية الشيخ كان مغانا يوم الشيخ هذا تمرين إياهي إنه يهي روح أشعرية إمام كبور هي الدار طايلة الشيخ كان مغضاه وحوها الإمام ابن الصلاح أيها كذلك الإمام النووي وحكم ذا أصنع رجل دار الحديث الأشرفية كان مغضاه يعني مشايخ كان مغضاه أصنع شيخ يكاهم بضل الإمام النووي وحاسد أصنع الحافظ السبكي وكيه وعطيل ورنيه وحسامين تري دار الحديث الأشرفية انتطلع أيو كوكر قام تري قوله ماشا يا لي درمه إيو قبش ميراها سؤال كتري أيو سيدا كوكر قام تري وحن أرنيه وفي دار الحديث لطيف معنى على بصد لها أصبو وآوي عصاني أن أمص بحر وجهي مكان مسه قدم النواوي وحيري دار الحديث الأشرفية معنى حيال دار باكوسو قام بويري قوكلها يا لا يا مكان قاسرة أيام عادوا عشتي يا أرض ما بيري وحنا رجينا يا إن أنا وجهي قريتي صهرة مقطان قهر يا رب أو أنا وجهي صارة مكان مسه قدم النواوي من الإمام النووي ورد الصاري أو عتي صعيد عبطي إن أنا وجهي صارة يا غيرة مركز وحبر كيسنا يي وحبر كيسنا يي الإمام السبكي إمام النووي ماشي وحديثك وعقيم تري دار الأشرفية أيو صلاة وقبل قرانا يا وعليها مرة دي وجهة يقول طاب الله يا وجهة سارة لها إمام شافع ماشي وكوي ساقية وعقت لقي تبرك ويان ساسا يا الحلم أيو صبرا كيسان يام وروح وانا أكسن ميلها أثارتي ساي رابكي سا يا ماشي وفرسة تري يا ماشي وصام لقيبا صلاة سالوك وما والوبرا كيسان مركا موضوع يا أنا قبل حينة وحو كمدها ابن كثير حق دارتا ايضا مشايخ ذكر الله يو كمدها روح انا اشعري اي نولي اسم كمان نقول الشيخ دار الاشرفية وحا كمدها امام يالك مفسرين تاها امدابتا اشاعر ما تريدية لغاطي امام كاللي يبعض ابن عضية الاندرسي كتاب كيسا تفسيركا اي المحرر الوجيز المقع عبايسك لها ومفيكاها ابو الحيان ابو حيان الاندلسي اساس دو كلام فكر كاو ان سيدو كلا ايوها فخر الدين الرازي اشعري ايوها سوال يا غنا حافظ كوين امام كوين ام فسر كاه البغوي اساس سيدو كلا ايوها ابو ريد السمرقندي سيدو كلا ايوها امام الالوسي اساس سيدو كلا اشعري ايوها كتاب روح المعاني كلام الامام سمين مفسر كوين الامام سمين الحلبي اساس سيدو كلا ايوها وبقى من سلاح قدة الشاعر والمادريدية الحافظ جلال الدين السيوطي سيود داسي وركيسا إنه أشعر بين هوا مسك معروف مرك أحباب الكرام حق حديثة دي لا يقول حق تفاسيرتها هدي لا يقول أنت أصوى إمام وأن هذا الصوشة إنه يوم فسرين وحي أمي سنايين عقيدة السنة والجماعة وآه عقيدة أبو حسن الأشعري يا أبو المنصور المادريدي أيضا وحفر قيام وأوسى نربح حين أه حاجة يعني حاجة أصوشة يسكوا خلاف سنة لكن مسائل يريوا فرعة وغي يسكوا خلاف سيهين وخلاف كذو لفذي هاي يا جبتها كوبا بغرا ويسفر فقسيهين رو المسألة وخلاف كذو لفذي هاي أي الله يا إمام كوكرا يردك سيهين سيدا سأي الله كرتنا يا مركا حاجة الحديثة حديث أنه يقنوه محدثين تيادونك الصامرة يا حفاظي عقيدة أهل سنة والجماعة أيها استين عقبلها إمام كيوين هاي الدار قدرني وأصوغ كمدها الشاعرة سيدا كتاب كان نرتني يا لتبين كلب المفتري حافظ الدنيا وقلت المامي إنه كتري ضبقاتك يعني ضبقات الأشاعر إنه كتري أيوت المامي حافظ أبو نعيم الأسبهاني وأصنع سيرا كتابك وين إحية الأولياء والضبقات الأصفية أصنع وحو كمدها إمام ياكي الشاعرة تجدين سبكي أيام ضبقاتك سكسو قولين إياك كذلك أبو ذر الهروي حافظك اللي يرادو أسنوه كمدها رقيا شاعر ذاها يكمدها أو دبغادي الصدحاض يكتري أبو طاهر السلفي أسنى دبغادي الشناد دبغادي الشناد يكتري أسنى أو شاعر ذا يكمدها سيدوك لي إمام كوين حافظ الحاكم وكتاب كيسا المستدرك على صحيحين اسكالي أسنى سيدوك لأيو أسنى من عصاق روت المام أيو دبغادي اللبان أيو كتري وأبو الحسن الأشعري حتي سي رقي وحكا برطي أيوها حافظ ابن حبان سيدو كلاسنا إمام ياكا سيو كمدها حافظ أبو سعد السمعاني أسنى سيدو كلا وحو كمدها محدثين تي
عقيدة عقيدة الشاعر والمادريدية كتجان أبو بكر البيهقي أصلا وابن قانا إمام كويل أبو بكر البيهقي يا سنا الشاعر هذا الرجوع القوة وين تمت كها حافظ ابن عساكر حافظ الدنيا كتاب في سوين تاريخ دمشق إسكالها أصلا وحو كتيري طبقاتك الشاعر هذا كتاب كان وحو بواء اللي فيبا ضدك أبو الحسن الأشعري وحكش يا جا أمسك بين أبو رتين وكرديو تبيين وكلم المفتري فيما نصب إلى الإمام أبو الحسن الأشعري وكان أرتي أن يالله حافظ الدنيا حافظ ابن عساكر أيا إسكالها كتاب مفيدة وآذي آب القيمة الظلم حكم لها حفاظة يا أحباب الكرام حافظ البغدادي خليب البغدادي كتاب كسوين التاريخ السلة أي أسمك منها ضغط أفراد شاعر ذا يكتر سيد حافظ الدنيا كتاب كسان تبينك وكوع الضينة حافظ النووي أي كمدها وحاكم لها حافظ أبو عمر بن صلاح ابن صلاح أي كمدها سيد وكلا أبي جمرة الأندلسي ابن أبي جمرة الأندلسي أي كمدها حافظ الكرماني حافظ المنذري وكتاب في ترغيب وترهيب والتغنان اسكلها لمسه كوبي كرو حافظ ابن حجر حافظ ابن حجر العسقلاني فتح الباري شرح صحيح البخاري اسكلها صدق وكلا حافظ كوين حافظ السخاوي الإمام الحافظ عبد الرحمن بن أبي بكر جلال الدين السيوطي حافظ الغسدلاني حافظ المناوي يا ضمان إمام يالك حفاظ إسلامك وحيئة من سنايين عقيدة أهل السنة والجماعة على شاعرة والماتريدية سيدا صيين وكتران ضبقات وشاعرة طيب قيب تأكواباد مكا وحو كتل ما ميمانكو قيب تأكواباد أهل السنة والجماعة إليهين علماء عقائدك أبو الحسن الأشعري أبو المنصور الماتريدي يا إمام يالكي لمدك يا رقي سلف صالح يا يوكور ريي عقيدة صحيحة دفاعي ردينا بدعوينك دينة إسلام ككبين شيئي قيب طلبات وحويني مركو تلمامة يا قيب طلبات الصنف الثاني منهم أئمة الفقه من فريقي الرأي والحديث من الذين اعتقدوا في أصول الدين مذاهب الصفاتية في الله وفي صفاته الأزلية وتبرأوا من القدر والاعتزال وأثبتوا رؤية الله تعالى بالأبصار من غير تشبيه ولا تعضيل وأثبتوا الحشر من القبور مع إثبات السؤال في القبر ومع إثبات الحوض والصراط والشفاعة وغفران الذنوب التي دون الشرك وقالوا بدوام نعيم الجنة على أهلها ودوام عذاب النار على الكفرة قيب طلبات وعلماء الفقه هذا فقه الإسلام أيقوا قابل سنة وفقه الله لابطه حق اعتقاد كنا كوا فقصان إمام يالك هذا عن سوى شيء أو مذاهبتي إمام يالك ويكتغين أو مذهبتي حقا إذا تشبيها هي تعديل كان مدن رهين أيها من سيهين وافق هذه حق عقائد كان وحي وافق سيهين إمام يالك هدير تاناسو شاقني وعقيدة أيها أيها قاتين حياة من سيدو كلا إن حشر وجروا قبورتا لغسوا بحين يددك سؤال إن قبرك الله يسكوه الدين يا الله ممرك قبرك يكون سؤال يا روحا حوتك نبيك عليه الصلاة والسلام صراطك والله مر أيها شفاعة ذنوب تانشرك الجارسين إن أضنك إلى أي ورافع يو وسعد إلى أي ودونه سلا سيئ كنت جن وقالوا بدوام النعيم الجنة على أهلها وحي اعتقاديين جنة هنا دائم تهاي أمرنا باي سنجوين عذاب كنا وسنجوين أو قال هذا عذاب كل عذاب ياهي ومد دائم ياهي أو أمرنا باي سندمان إن عذابك قال هذا فانية اللي يراه ذو أي أرانا يساب يدعوين كغيب كم ذا ويان الفانية يا اللي يراه ذا وحياة من سيهين نار تمركي على نار كعبار لقو عذابه كبعد هنا يسكر ما نيسه ابن طيب يا الحراني أو وهابي ذن يا إمالها يكوا فغينا يكمتها أي يا أسنو حياة من سيها هي طريقة سجا أو نار تهنا يقو عيسى يؤمن مني حيا لي وحك ما يا وح رحمة يكون ترتب ولاية هاي إلهي والرحيم مرك إن لي رأذاه النار كنتوع عذابه أي عذاب كاس دائم كها ولي يسكس عنيا لا يموت فيها ولا يحيا تاسو حليه هاي إلهي بارحيمة بيبدي بيبدي ليسايا
يعني أيام هذيل على وكبر بعد نارته أصبح بايسة خلاص ابن تيمية يا سلام مثلا بدعوين كوهابية ذنا ما لها أي كقاطان أي كمتهاي طيب مركا سنا سيئة منين بيجي وقيبت لبعض فوق هذا الإسلام كا وحاكم هذا بيجي مركا رجع فوق هذا أي قيب كسر قاطي ويدخل في هذا الجماعة أصحاب مالك وحاسوك لا يبويه جماعة أنا يلا فوق هذا إمام مالك أصحاب تيسيا سوك لا شافعي يدي حنابلة دي حنفي يدي ابن أبي ليلى يعني أبي ثور رجع فوق هذا وداعي أي تريي أو يجي رجع سيرجع لمتك فوق هذا ويام بير غيبت لبعض الجمعة عابه فقهاء وأهل السنة والجماعة أفرط إمام أيا يعني مذاهبته دي مذهب هبد الدواسل وإنه وعمل فراهي أي بنانتهي وأفرط مذهب أنا هين مجره لقصوا برابه قرن قيل لحاد مذهب سوق جاري وأنا أفرط مذهب هين مجره وحي علماء الإسلام كوسكر راعين ما دام مذاهبتي كلاي انقراضين وأي قوين مذاهبته مدونك أيها إن لقى عمل فراهي أي واجب تهي وأن مذهب كلا هذا كرين قرن قيل لحادي يوحي كدن بيهي إن أيه نفرت مذهب الإمام أبو حنيفة الإمام المالك الإمام الشافعي الإمام أحمد بن حنبل الإمام مالك بن أنس إمام دار الهجرة يا ليرا هذا سقاشن يصدح لي مركي الهجرة وهذا يور الشيء بغلط ضلاطا يسأل كين أبو جيريودي حق سنة كيسا ديانا يقننا إمام النافع أيو وحكور يا علمي كبرتي نافع نوح وكور يا عبد الله بن عمر وها سحابي وينا وأصلا كبرتي علوم النبي أني عليه الصلاة والسلام لماذا كليا أيو كتر صلى رسولك صلوات ربي وسلامه عليه الإمام الشافعي محمد بن إدريس الشافعي عليه رحمة الله وحور الشيء بغل يكمتن كي مركي هاي تاريخ هجرده وحور نقير يودي لابد بقول يا أفرتي كنتني أفر صنايون ولا الإمام الشافعي ومذهب كيسي علم كيسي الدون كهيرك وكجاري لجور قبه كنتني أفر تر أيو كجاري يودي وقت كيسا إله يبركي يي وحنا وقت كيسا كبابي يي ووقت كيسا يردنوك لي يي في دينتا يفافنتا دينتا إسلامك الإمام الشافعينا سيدا سيوها حق سنة كيسا ديانا يقنو إمام مالك أيو وحكا قادا وأن صوشا يقنو أسنى سنة كيسا ونافعي عبد الله بن عمر ترسنة يي طيب سنة كلا دينا يقى إمام الشافعي مسلم بن خالد أيو وحكا وريا مسلم بن خالد نوح وحكا وريا ابن جريد ابن جريد نوحا شيخوها عضاء بن الرباح وأسنك قاضي صحابة رسولك عليه الصلاة والسلام سيدا عبد الله بن عباس يا عبد الله بن عمر يا عاشي سيدا أيو وحكا وريا الإمام أبو حنيفة أياك بذا إمام يالك بذا إمتو إمامك قداد وينا نعمان بن ثابت الكوفي يا لي لها سديتا كيمركا يا هيدي جرد ويورد شيء بقري يكونتو كيمركا يا هيدي جردنا وإن لقي إمام شافع وقيري يورد شيء أيو قيري يوردي سديتا كيمركا شيء بقري يكونتو كينا واردنتي الإمام أبو حنيفة عليه رحمة الله حق سنة كيسا أسناها ديان ويأبنوه وحو وحكوريا أعضاء الرباح وأسنا وحكوريا عبد الله بن عباس يا عبد الله بن عمر يا صحابة انت يا ذكالات سيد عائشة وكلا يا عبد الله بن زبير صحابة سيد صحيح وحكا قال أتابعها وين عضاء صحابة انت وذي يريد بسوق أرين والي هذا والإمام أبو الحنيفة صحابة أيو لك المي صحابة ربك وذي الدنباء أيو سوق أرين والي هذا سوق لكن علوم توحو كقاضي عضاء بن رباح وتابعها وين إمامك وقدر بأي أحمد بن حنبل أحمد بن محمد بن حنبل الشيباني أيا ليرادا بقول لحذني أفرتي أيو بشي هجرد ومركا يا هاي وحونا قير يودي لما بقول أفرتني يكون مركا يهجرد وهاي إمام الشافعي أيو وحكا قاضي أسنا وهو أرضقي وحوها إمام الشافعي إمام الشافعي مركا يوتقي بغداد يوضن كعراغنا قول كيسي قديم كأها إمام يالك وريي أيا جرا مركا يومسا رسول الله بطينا قول كيسي جديد كأها رجي كمر يا ياترى وضب غلاصها مركا تلاميذ إمام الشافعي ربيع المرادي أحمد بن حنبل رجي هو وين يا رغتريا وإمام الشافعي وحكا قاضي طيب آذي آذ مركا وحا صومالذا أي نصيب وين ويا لطي
madaahibta iyada ahe islaamka ee afarta madhab oo macruufka waxay soomaalidu nasiib u yeesheen madhabka imaamu shaafici oo lagu tilmaamo awracu lmadaahib madaahibta madhabka ugu xalaal miirashada badan oo ku dhegan sunnada rasuulka calayhi salaatu wasalaam iyagoo dhammaantood ku wada dhegan haddana imaamka xalaal miiradka oo shubhooyinka oo dhan ka aad iyo aadka uga sii dheeraada oo dhanka cibaadaadka aad ugu dadaala imaamu shaafici ayaan nasiib u yeelannay haddii aan soomaali nahay ee aan qaadanno madhabkiisii. Waxaa macruufa axbaabi lkiraam, raggii mujadidiinta ahaa ee adduunka soo maray boqolkii sanaba ummadda ruux mujadida oo diinta cusboonaysiiya ayaa jira. Nabiga calayhi salaatu wasalaam markuu ahlucilmiga ka hadlayay wuxuu yidhi xadiidkii khayru nnaasi wa khayru man dabba cala alardi almucallimuun liannahum kulamaa khaluqa diinu jadaduu, dadka waxaa ugu khayr badan ciidda korkeeda inta ku socotana ugu khayr badan kuwa dadka cilmiga bara, maxaa yeelay kulamaa khaluqa diinu jadaduu, mar walbo diinku uu doqoobo uu baaliyoobo, diinku ma doqoobee ahalkiisu uu doqoobo, dadkii diinta wadi jiray ay gaboobaan ayay soo cusboonaysiiyaan oo dhallinyaro waxay soo saaraan iyo jiil cusub oo diinta islaamka qaada oo sii faafisa. Diinku ma ahan inay diin cusub keenayaane, ahalkiisa ayay cusboonaysiiyaan, waxay soo saaraan jiil dhallinyaro ah oo diinta islaamka sii faafiya iyagu. Marka ahlu cilmiga sidaasa ayaa waxay yidhaahdaan culammadu boqolkii sanaba waxaa ku jira imaam mujadida oo loogu magac daro qarnigaas isagu inuu mujadid ka yahay. Qarnigii koowaad waxaa mujadid ka ahaa Cumar bin Cabdilcaziiz, khaliifkii shanaad ee caadilka ahaa ayaa qarnigii koowaad mujadidkiisii ahaa. Marka Cumar bin Cabdilcaziiz wuu ka horreeyaa imaamu shaafici. Qarnigii labaadna boqolkii sano ee labaad waxaa mujadid ka ahaa alimaamu shaafici, mana la isku khilaafin arrinta iyada. Intii ka dambaysay raggii ka noqonayay labadaa boqoloo sano imaamu shaafici laga soo bilaabo qarnigii saddexaad ilaa qarnigii tobnaad raggii mujadidiinta ahaa oo ku jiray shaaficiya ayay ahaayeen. Qarnigii saddexaad waxaa mujadid ka ahaa oo culammadu ay isku khilaafaan ibnu Surayj ayaa mujadid ahaa baa la yidhaahdaa. Culammada qaarkeedna waxay leeyihiin ibnu Surayj maahana qarnigii saddexaad, waxaa mujadid ka ahaa Abulxasan Alashcari, imaamkeena caqiidada. Xaafid ibnu Casaakir kitaabkiisa Tabyiinu Kalimi Lmuftari wuxuu rajaxayaa qarnigii saddexaad inuu mujadid ka ahaa Abulxasan Alashcari. Imaamu qarnigii afraadna waxaa mujadid ka ahaa Abu Dayib, imaamkiina oran jiray Sahal ibnu Muxamed Asacluuki ee shaaficiga ahaa, amase maahane Abu Xaamid Alasfaraayiini, amase maahane Abu Bakar Albaaqilaani. Saddexdaa imaam ayaa la isku khilaafsan yahay.